جیکب آباد ءَ ٻوڏ متاثرین ءَ سرڪاري امداد نه ملڻ خلاف احتجاج ڪيا. مظاهرين سنڌ بلوچستان ار ملانگ وارو قومي شاهراهه بلاڪ ڪيا، انتظاميه خلاف سخت نعريبازي ڪيا. جيڪب آباد ڳوٺ نوازو جاگير رهواسين بائي پاس زيرو پوائنٽ هنڌ سرا احتجاج ڪيا، قومي شاهراهه ٽريفڪ لاءِ بند ڪيش. همائي ڪريا گاڏي قطار ماتڪشون احتجاج ۾ شامل متاثرين ضلعي انتظاميه سميت منتخب نمائندن خلاف خوب نعريبازي ڪيا. مظاهرين گوشت ڪه هورانش پٺا مئي لوگ تباهه بيهون، يڪ مهينو اش وڌيڪ وقت گذرڻ باوجود متاثره علائقو ۾ ڪئي فٽ آف جمائن. همائي وجه اش گندگي ۽ ڦري ۽ نسل ڪشي ۾ اضافو بيهون کت، بيماري ڦهلجي کت، مردم مليريا اور گيسٽرو ۾ مبتلا بيهون کت، ليڪن انتظاميه طرفان ڪوئي تعاون نه بيهون کت. ٻوڏاش بري طرح ما متاثر بيهون، ليڪن مار راشن نه ملي هي، نه ئي آف دراغ لاءِ ڪوئي عمل شروع بي هي. مظاهرين دمي چڪر وهي لوگ ۽ بحالي ۽ سرڪاري امداد فراهم ڪرڻ لاءِ مطالبو ڪيو هي. وش نيوز، جيڪب آباد.